فانون بمدقاف تشن عسران حموشن سفيح متقعد خطفن ولنا مدب حيز الله زبل كسي أقربوا من باوي ذكر أمونغو سبتات إرتان إثيوبيان حسابنا حوارون بحقس تعاطوا قداي بملعل سلئن كرحنتن مقهر تتخايلون كينات نمبرع سرعت بالتقلنا نلعلق للتعامتات كايدو تصنحة إذا سب زغسل كي زمتا بحارس تخطاتله إرترا كتكسسي زتصبر مخنياتو عنقص كلته فقد ربعته تشارتر حبرات هاجرات أنصار لألاونت جزءاتها وحدنتن بوليتيكا وناسنتن حنت أبال هاجر حيل متقام كونه بمتقام حيل مفرح زيف كدن وجوزنيو نزق عند متكل هاجراوز عند الناتات زب متحز بالسجنا على تاوك بهال بزخل متدقام أبسترخ بمدرخاتنا قطاميتاتن بمجد استفلالي بوليتيكا وتهدراون مرحتي لألاونتن جزءاتها وحدنتن إرتراز دافر مجلسيتات كجاو حسن حلام محبراو ميديا زنطفو لوقاتو أنصار إرتران حزبان زكايدو زلو حصور زمته دما مسدمميو ግዙፍ ስትራቴጂክ ለተማያት ሓንፂፅና ኣለና ኣብ ቀረባ ግዜ ወደብ ክህልወና እዩ ኢሬቻ ንዓመታ ኣብ ገማግም ባሕሪ ከነብዕሎ ኢና ሓይሊ ባሕሪ ዘቆምናሉ ምኽንያት ባሕሪ ስለ ዝደለና ኢና ክመፀና ዝኽእል ስግኣት ንምክልኻል ኣብ ቀይሕ ባሕሪ ወታደራዊ መደበር ክህልወና ኣለዎ 130 ሚልዮን ህዝቢ ሒዝና ብዘይ ባሕሪ ክንነብር ኣይንኽእልን ኢና ዝጠመየ ህዝቢ ሕጊ የብሉን ውሕጅ ኮይንና ክንውሕጠኩም ኢና ካልኦት ኣማርስ ግዝኣት ክሕዙ እናሓለሙ ንሕና ኣብ ኣፍንጫና ዘሎ ባሕሪ እንተሓለምና እንታይ ነውር ኣለዎ ጉዳይ ሓፅቢ ህዳሴ ወዲእና ሕጂ ናብ ቀይሕ ባሕሪ ኢና ኢትዮጵያ ባሕሪ ሰኣነትሉ ኩነት ቅቡል ኣይኮነን ረፈረንደም ኤርትራ ህዝቢ ኢትዮጵያ ድምፁ ስለዘይሃበሉ ሕጋዊ ይኮነን ኢትዮጵያ ንናጽነታ ኤርትራ ኣፍልጦ ክትነፈጎ ትኽእል እያ 5 ዓመታት ተጸቢና ካብዝን ላዕሊ ክንዕገዝ ኣይንኽእልን ኢና ኩናት ዘይተርፊ ቀሪቡ ተወሊዑ ሰራዊት ኣብ ዶብ ተጸጊዕሎ ኣጆናይ ንፍራሕ ኣምላኽ ብልጽግና ሒዝና ንኽእል ኢና ቀሊል እዩ ግዜ እውን ኣይወስደልናን እዩ እንተወሰደ ሳለስቲ እዩ ነዊሕ ርሕቐት ዝውንጨፍ ሚሳይላት ኣለና ድሮናት ኣለዋና ብሸነኽ ዓሰብ ኮነ በመሓጀርን ሱዳንን ተፋሊልና ከምዚ ክንገብር ንኽእል ኢና ዕሸላዊ ሃተፍተፍ ብልጽግና ማዕለያ የብሉን